السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Bonsoir à tous. Aujourd'hui, on va voir les principales articulations du corps humain réalisées et présentées par Mademoiselle Imen Frech sous l'encadrement de Monsieur Aziz. Le système articulaire étudié par l'arthrologie et constitue des jointures dont la fonction est indispensable au mouvement. L'arthrologie, c'est l'étude des articulations. L'arthrologie, les articulations. Toutes les articulations ne sont pas mobiles. Il existe trois principaux types d'union des pièces osseuses aux jointures que l'on distingue selon leur structure. L'articulation, elle fera trois principaux types. L'articulation est le point de contact entre les os ou entre le cartilage et les os ou entre les dents et les os. L'articulation ou le contact qui est entre les deux de l'abdomen ou le cartilage ou l'abdomen ou là mais qui est entre les dents ou les os d'elles. On dit trois types. On dit synarthrose. On dit synarthrose ou jointure fibreuse, les amphiarthroses ou jointure cartilagineuse, les articulations ou jointure synoviale. غادي نشوفو كل واحدة بوحديتها. عندي لي synarthrose ou la كنقولو articulation immobile ou articulation fixe ou articulation fibreuse. هادو كاملين الأسماء ديال سيناغتروز. وعندنا أنفيارتروز تيب تاني هو ليزانفيارتروز أو articulation semi-mobile أو articulation cartilagineuse. Troisième type c'est la diarthroz أو mobile أو articulation synoviale. وعندنا هاد لي تيب هادو فيهم لي سو تيب ديالهم. في لي سيناغتروز كنلقاو سانديسموز سيتور غونفوز. هادو كاملين كل وحدة غادي نشوفوها ديتاي. عندنا لي زانفياغتروز عندنا فيها سانفيز و سانكروندروز. وعندي ديارتروز ولا الموبيل ولا السينوفيال عندي فيها لينارتروز كونديليان articulation en selle, articulation trochlienne, articulation trochoïde ou articulation arthrodèse. Monsieur, je vous type l'ouïe, les rois, les synarthroses ou les kifmègna articulation immobile ou la kangouloulia fixe ou fibreuse. Ce sont des articulations sans mobilité. يعني fix ما عندناش فيهم الحركة qu'on appelle aussi articulation fibreuse. Il y a simplement contact entre les os. Les os sont reliés par un tissu fibreux et l'on ne retrouve ni cavité ni cartilage. فهاد synarthrose ما كتكون عندنا لا cavité لا cartilage لا synovie. كتكون عندنا كيكون عندنا هذاك الكونتاكت ما بين لي زوس كيكون عندنا بيناتهم ان تيسيو فيبرو كيكون عندنا كيكونوا عندنا غير لي فيبر هما اللي كيكونوا شادين لينا هذوك لي تيسيو. وعندنا اون ديستينغ 3 تيب نشوفو 3 تيب ديال هاد لارتيكولاسيون ايموبيل. عندي سانديسموس. سانديسموس سا فو دير ليان يعني واحد الكونتاكت كي يوني deux os par des tissus conjonctifs, ligaments interosseux, unissant par exemple le tibia et le péroné. عندي فهاد syndesmose كيكون عندي deux os unis par واحد tissu conjonctif. Par exemple, tibia ou le péroné. عندي suture. Suture هو
couture qui unit deux os par des tissus conjonctifs et qui s'est progressivement solidifié. عندنا هاد سيتور هادو كنلقاوهم في ليوي اوس دو لا كران، كتكون عندنا بحال واحد الغريزات. ملي كنشوفو الكران كيبان لينا بحال واحد الزيكزاك كيكون فيهم، هادوك هما سيتور. وعندي ديرنيي تيب سي لو غونفوز. هاد الغونفوز كيعني ياكلو كي يوني لا دون على الفيول دونتير، كيكون عندي ما بين السنة وما بين هذاك العظم اللي كتخشى ليا فيه. عندنا هنايا دي زيكزامبل ديال سانديسموز. عندي ما بين عندي تيبيو فيبولاريان، يعني ما بين تيبيا او الفيبولا ولا البيروني. هاد ليغامون هو اللي كيتسمى لينا ارتيكولاسيون سانديسموز، اللي كيجمع ليا كي اوني ما بين الفيبولا وما بين تيبيا. هذا راهنا فين مشدودين، عندي هاد ليغامو. هذا عندي هنايا اكزامبل ديال سوتور، كيكون عندنا في ليزوس ديال كران. ها هما كيف ما كتشوفوا عندي هنايا بحال واحد زيكزاك هنايا، هادو هما لي سيتور. وعندي الكونفوز كيكون عندي هنايا ما بين الدون، ما بين واحد السنة وما بين الالفيول، كيكون عندي ما بين السنة وما بين ما بين العظم اللي كيتخشى فيه. كيتسمى ليا هذا الفيول دونتير. عندي تيب تاني هما لي زانفيارتروز ou semi-mobile ou cartilagineuse. Ce sont des articulations semi-mobiles qu'on appelle aussi articulations cartilagineuses. On dit que semi-mobile qui est le lien entre os et os qui est le cartilage. هنا كيكون عندي الكارتيلاج وما كتكونش عندي الكافيتي في هذا النوع هذا، وما كتكونش عندي لا سينوفي، كتكون عندي الكارتيلاج هي اللي جامعه ليا دو زوس. اون ديستينغ دو تيب. بالنسبه لي زانفيارتروز عندنا جوج ديال الانواع. عندنا سانفيز اونيون ناتوريل، واحد لينيون عطيه لينا الله كيف ما هو بحال اللي عندنا في الباسان، كي غوني دو زوس باغ دي تيسي كارتيلاجينوز اي دي تيسي كونجونكتيف. اكزامبل عندنا سانفيز بيبيان اللي عندنا في الباسان ديالنا. عندي تيب تاني هو سانكروندروز. سانكروندروز سا في دير كارتيلاج، كي يوني دو زوس باغ اونيكمون دو كارتيلاج، يكون عندي فيه غير الكارتيلاج. اكزامبل كوت يوني او ستيرنون، عندي هادوك لي كوت اللي في ستيرنون كيكون عندي ما بيناتهم واحد الكارتيلاج جمعهم ليا. احنا نشوف واحد ليكزامبل. عندي هنايا الفيبروز اللي قلنا تيب الاول، كيكونوا عندي فيه لي فيبر. هنايا كنشوفو سيتور دي زوس دو كران، ها هما هذا النوع ديال الفيبروز سيتور. وعندي هنايا عندي الكونفوز اللي كيكون ليا ما بين دون، ما بين السنة وديك الفيول دونتير، كنشوفو هنايا السنة مخشية ليا في العظم ديالها. وعندي سانديسموز اللي كيكون ليا مجموع بواحد لي فيبر. عندي هنايا اكزامبل ديال الغاديوس و اولنا اللي مجموعين ليا بواحد لي فيبر. عندنا الثاني قلنا هنايا كيكون عندي تيسي فيبرو، وهنايا كيكون عندي في الكارتيلاجينوز كيكون عندي واحد الكارتيلاج بحال اللي كنشوفو هنايا. عندي هنايا سانكوندروز، عندي هنايا ها هو هاد الكارتيلاج هذا اللي بالسرق. وعندي هنايا هو اللي كيتسمى ليا كارتيلاج دو لا بلاك دو كرواسونس. وعندي هنايا في السانفيز كيف ما كنشوفو هنايا ما بين هادوك لي فيرتيبر. وعندي في السانفيز بيبيان. دابا ندوزو
لي ديارتروز او موبيل او سينوفيال، هادو هما اللي كيهمونا حنايا بزاف. هنا فين كتكون عندي موفمون، فين كيكون عندي كتكون عندي ليبرتي ديال الموفمون. Ce sont les articulations proprement dites qu'on appelle aussi articulations synoviales. هنايا كنسميوهم articulation synoviale نسبة لهذاك الليكيد synovial ولا اللي كنقولوا ليه synovial اللي كيكون عندنا. Dans ces articulations, les os s'unissent via une cavité remplie de liquide. كيكون عندي هنايا واحد الكافيتي، هذيك الحفيره اللي كتكون عامره ليا بالليكيد. هذاك الليكيد اللي كنسميه ليكيد سينوفيال ولا سينوفي بيرميت اون غروند ليبرتي دو موفمون، كيعطيني واحد الحريه في واحد لي موفمون. باش نراجعوا بالزربه، قلنا في البريمير تيب اللي هو السيناغتروز، قلنا ما كيكونش عندي ني كافيتي ني كارتيلاج ني ليكيد سينوفيا، ما كيكونوش عندي هادو كاملين. بالنسبة للإيموبيل لي زانفياغتروز سومي موبيل، كيكون عندي اونتخ لي زوس واحد الكارتيلاج، ولكن ما كتكونش عندي الكافيتي وما كتكونش عندي سينوفي. وفي موبيل كيكون عندي الكارتيلاج وسينوفي والكافيتي. هاد لي زارتيكولاسيون هادو، هاد لارتيكولاسيون الاخرى اللي هي موبيل، كنلقاوها ما بين لي مومبر انفيريور او اي سوبيريور، هما اللي كتكون عندنا واحد ليبرتي كبيره في الموفمون. باغ اكزومبل كنلقاوهم في لارتيكولاسيون ديال لي مومبر سوبيريور، كتكون عندنا في لي بول الكو بوانيي، كتكون عندنا اونتر لي زوس دو بوانيي، كنلقاوها ما بين لي كارب و لي ميتا كارب، ما بين لي ميتا كارب و لي فالونج، ما بين لي فالونج اونتر مع بعضياتهم. بالنسبة لي مومبر انفيريور كتكون عندنا ما بين لا هونش، جنو، شوفي، لي زوس ديال الشوفي، اونتر لي زوس اونتر لي ميتا كارب اي لي فالونج، entre les phalanges حتى هما، entre les métatars pardon et les phalanges، entre les phalanges عندنا. Selon la forme de classification des diarthroses, selon la forme de leur surface articulaire, on peut subdiviser les articulations d'arthrose en six catégories principales. Maintenant, les articulations en arthrose condyliennes, ancelles, trochliennes, trochoïdes et arthrodes planes. Nous allons voir en détail. نبداو بلين ارتروز. articulation sphéroïde elle met en contact deux surfaces articulaires dans une convexe et l'autre concave. هنايا كتكون عندنا هذيك الكافيتي الحفيره فين كيترشليا الراس ديال العظم في هذيك الحفيره. example les articulations scapulo humérale كتكون عندي ما سكابيولو هيميرال ما بين ليميريس سكابولا اي كوكسو فيميرال، كتكون عندي هاد لارتيكولاسيون هادي في الباسان ديالي او في لي مومبر سوبيريور، كنلقاوها في لي بول ما بين ليميريس او سكابولا. ها هي كيف ما كنشوفوها هنايا، كتكون عندي وحده كونكاف وحده كونفكس، وحده كيتخشى ليا الراس ديال هادي كيتخشى ليا في الحفيره ديال الاخرى. ندوزو للتيب تاني، ها هما لي زيكزامبل. عندي هنايا هذيك الكافيتي، هي هذيك الحفيره اللي كيتخشى ليا فيها الراس ديال العظم الاخر. عندي كونديليان او اليبسوي. هنايا عندي هاد كونديليان كتشبه ليا لهذاك القنديل، كنلقاوها هنايا عندي ما بين
اكزامبل كتكون عندي لارتيكولاسيون راديو كاربيان، كتكون عندي ما بين الراديوس و ليكار في البواني. ها هي كيف ما كنشوفوها هنايا في الشيما، ها هو الشكل ديالها كيفاش داير، داير بحال واحد القنديل، وها هي هنايا عندنا ما بين ليكار. ندوزو للتاني، التالت عندي articulation en selle ou par embattement réciproque. عندي هاد الارتيكولاسيون هادي دايره بحال السرج ديال الخيل. اكزامبل كتكون عندي في كاربو ميتا، كتسمى لي articulation كاربو ميتا كاربيان، كتكون عندي ما بين لي كارب و لي ميتا كارب، وكتكون عندي ما بين لي تارس و لي ميتاكارس. ها هما كيف ما كنشوفو هنايا، عندي ما بين لي كارب و لي ميتاكارب، كتكون عندي وحده كونكاف وحده كونفيكس، وحده كتخشى ليا في وحده. ندوزو للرابعه، عندي ارتيكولاسيون تروكليان و اشارنيي. عندي هنايا هاد لارتيكولاسيون هادي كتكون عندي اكزامبل اميرو كوبيتال. احنا كيف ما كنشوفوها كتكون عندي ما بين الليميروس والكيبيتوس، ها هو الشكل ديالها كيفاش داير. عندي كتكون عندي تا هي وحده كونكاف وحده كونفيكس، وحده كتخشى ليا في الاخرى. عندي articulation trochoïde ou à pivot. عندي اكزامبل ديال هاد لاخت، سي ان سيلندر دي بلان ريبوندون على لا كونكافيتي دان سيلندر كي تورن سور سون اكس. عندي سيلندر دايره بحال واحد الاسطوانه كتخشى ليا وكتبقى تدور ليا على هذاك لاكس ديالها اللي هو المحور ديالها. اكزامبل articulation راديو كوبيتال سوبيريور. عندي هنايا ما بين الغاديوس و الكيبيتوس، ها حنا كيف ما كنشوفوها واحد السيلاندر كدور ليا على هذاك لاكس ديالها. هنايا عندي استاذ باقي ما شفناش، عندنا لارتروديز و ارتيكولاسيون بلان. سيرفاس بلان نو بيرميت كو دي موفمون دو غليسمون، بحال انا غادي نحط يدي على راسي واحد وغادي ندوزها بشويه. عندي هاد لارتيكولاسيون هادي كدير ليا غير الغليسمون. ارتيكولاسيون ميديو كاربيان او اكروميو كلافيكولار، عندي كتكون عندي ما بين لي كارب و لي تارس و ما بين لاكروميون و الكلافيكول، كدير ليا غير الجليسمون شوية. دابا ندوزو، عندي كومبوزيسيون ديون ارتيكولاسيون سينوفيا. كيس كون ارتيكولاسيون؟ Une articulation est constituée de plusieurs éléments. L'os, le cartilage, les tendons, la membrane synoviale, la capsule, les muscles, le liquide synovial, les ligaments. La pièce maîtresse de l'articulation est le cartilage. C'est lui qui protège l'extrémité des os et assure leur mouvement tout en absorbant les chocs. هادشي كامل غادي نشوفو كل واحد بوحديتو. عندي في هاد الشيمة هادي عندي كابسول articulaire. La capsule articulaire est une membrane épaisse entourant et stabilisant une articulation. هاد الكابسول articulaire contribue La capsule articulaire contribue au maintien et à la stabilité de l'articulation. Le liquide synovial ou synovie est sécrété par la membrane synoviale.
هاد لا مومبران سينوفيال هو اللي كيكون فيه الوسط ديالو ليكيد سينوفيال اللي الويل دو لارتيكولاسيون اللي بريفي اي نوري لو كارتيلاج il contient l'eau des minéraux des protéines etc. كنشوفوا هاد لو ليكيد هذا اللي عندنا كاين ليا داخل لا مومبران سينوفيال. لا مومبران سينوفيال هي اللي كتحميه باش انه يبقى مجموع ليا لداخل. عندي سي لا مومبران سينوفيال تابيس لا فاس انترن دو لا كابسول ارتيكولير ايل كونستيتي اون انفلوب كي سيكريت لو ليكيد سينوفيال. Elle a des fonctions mécaniques, mais aussi un rôle de défense contre les agressions extérieures. عندنا هنايا كنلقاو عندي هذاك لو ليكيد سينوفيال كيكون داخل ليا ديال لا مومبران سينوفيال، وكيكون عندي حتى واحد لا مومبران فيبروز. هذاك لا مومبران فيبروز هو اللي كيحمي ليا، عندي لا سينوفي كتكون داخل لا مومبران سينوفيال، وعندي هذيك لا مومبران سينوفيال كتكون حامياها واحد لا مومبران فيبروز، وهذيك لا مومبران سينوفيال مع لا مومبران فيبروز كتعطينا هذيك الكابسول ارتيكولير كيف ما كنشوفوا هنايا في هذا الشكل هذا في هذا الشيمه هذه. عندي هاد ليكيد سينوفيال كاين داخل ديال لا مومبران سينوفيال، وهاديك لامو عندي واحد لا مومبران فيبروز، وهاديك لا مومبران فيبروز مع لا مومبران سينوفيال كتحميهم ليا هاديك الكابسول ارتيكولير. مفهوم؟ ندوز يا استاذ. عندي لي ليغامون. Un ligament connecte deux os ensemble dans une articulation pour les maintenir pendant un mouvement ou un glissement. Il protège ainsi l'articulation des entorses et des luxations. كيف ما كنشوفوا هنايا في هذا الشيما هذه، كيف ما قلنا لا سينوفي كتكون لي داخل لا مومبران سينوفيال، وكيكون عندي لا مومبران فيبروز، هذاك لا مومبران سينوفيال مع المومبران فيبروز كيشكل لي هذيك كتكون حاميهم لي هذيك الكابسول ارتيكولار، وهذا الشيء كامل كيكون محمي ليا من طرف لي ليغام. عندي لو كارتيلاج ارتيكولار هذاك اي لو تيسيو كونجونكتيف كي ريكوفر لي سيرفاس دو فروتمون اي دارتيكولاسيون. La surface articulaire des os mobiles est recouverte d'une couche de cartilage qui facilite le mouvement tout en amortissant les chocs. Élastique, il résiste aux surcharges et aux pressions produites lors de chocs, protégeant ainsi les surfaces osseuses sous-jacentes. C'est une sorte d'amortisseur permet aux os de bien glisser entre eux. Le cartilage articulaire consiste en mince couche de cartilage hyalien qui recouvre les surfaces articulaires lisses des os. C'est le cartilage articulaire. هي واحد الكوش اللي كتكون هي في لي زيكستريميتي دي زوس كتحميهم لي امورتي كتحميهم ليا من هادوك لي شوك. وعندي لي توندون ميسكولير. لي توندون ميسكولير هي واحد لا ليزون ما بين لوس او الميسكل. est une bandelette fibreuse élastique et résistante qui relie l'os au muscle. Le tendon et le muscle auquel il est rattaché forment un ensemble dynamique qui stabilise l'articulation et qui permet le mouvement. هاد طوندون مسكولار. عندي هنايا كيف ما شرحت لكم قبيله، عندي هنايا ها لا سينوفي كيف ما كنشوفوها هنايا، عندي مومبران سينوفيال، وعندي مومبران فيبروز. لا سينوفي كتكون داخل ليا لا مومبران سينو كتكون داخل لا مومبران سينوفيال،
وهذيك لا مومبران سينوفيال كتكون محميه بلا مومبران فيبروز، وهاد لي مومبران، هاد لي مومبران بجوج مع السينوفيال كتكون حامياهم ليا الكابسول ارتيكولار، وهاد الشيء كامل كيحميه ليا كيكون ليغام. هذه هي لا ليزون انتر دو زوس كيفما كنشوفو هنايا، عندي كارتيلاج إيليان، عندي كافيتي ارتيكولار، وعندي لي زوس. هذه هي لا ليزون اللي كتكون ما بين دو زوس، كيكون عندي هنايا ارتيكولاسيون سينوفيال. عندي هنايا سيما دون ارتيكولاسيون موبيل، عندي هنايا دو زوس، عندي هنايا ليكيد سينوفيال، عندي مومبران سينوفيال، وعندي الكابسول ارتيكولار اللي جا معاهم ليا، وعندي هنايا ليغامون، ليغامون اللي جا هنايا، وعندي لي توندون، وعندي هاد بور سيروز. هاد بور سيروز شنو هي؟ هي هاد بور سيروز عندي بحال واحد طريف ديال اللحم كتعاون ليا في الارتيكولاسيون، مثلا بحال مثلا ملي كنكونوا مسافرين ولا شي حاجه، كنديروا هذيك في العنق ديالنا بحال واحد الكوسيني كيحمينا باش ما يضرناش لوكو، باش ما يضرناش عنقنا. وعندنا هنايا الميوسكل، عندي هنايا لارتيكولاسيون ما بين لي ميروس، عندي هنايا لي ليغامون، عندي كارتيلاج ارتيكولار ديال لي ميروس، عندي كارتيلاج ارتيكولار ديال الكوبيتوس، وعندي هنايا كافيتي فيها لا سينوفي، وعندي هنايا الكوبيتوس. هادشي هذا هاد الليزون اللي كاينه ليا ما بين ليميروس و الكيبيتوس. اي ميرسي بور فوتر اتونسيون، كنتمنى نكون بسطت لكم داكشي، وصلت لكم لانفورماسيون كيف وصلتني حتى انا. السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.